navçeya xelfetiya Rihayne, navçeya Gula Reş, angu buhuşta ve şartî. Her bu henkeşi dibêjin bajarê wenda. Ji ber ku navçeyeke ku dibin avê de maye vê navçeyê em ê ji bo we bigerin û bînin ser ekranê we. Xelfetî yek ji navçeyên Rihayê ye. Navçeya xelfetiya Rihayê di nava axa Mezopotamyayê de xwedî xweserî û mîmariyeke taybet e. Navçe bi dîrok û ednigariya xwe wekî buhuşteke biçûk tê binavkirin. Piştî çêkirina bendava birêcikê, gelek gund û piraniya bermahiyên dîrokî dibin avê de man. Rûniştivanên herêmê dibêjin ku bajar û navçe navê xwe ji efsaneyek stendiye. Ew efsane xemgînî behsa du ciwanên ku berê evîndarê hev bûne dike. Berî demeke kevn du ciwan bi navê Xel û Fatih gelek ji hev hez kirine. Lê malbatê her duyan nehêştine ku ew her du evîndar bigêjin hev. Xel û Fatih jî ji ber vê yekê xwe avêtine ava Feratê û bi vê awayê di mirinê de gihîştine hev. Ji wê de mêşûn de bajar wek warê Xel û Fatih tê nasîn û bi derbasbûna demê re bûye xelfetî. Belê geramiya li bajarê xelfetî angu navçeya xelfetiyê berdewam dike. Niha jî li paşmiciyeke dîrokî cî digire. Mizgefta mezin angu mizgefta oğlu ya xelfetiyê. Tê gotin di salên 1807 de ji alî xostên Ermenan ve ev mizgefta tê çêkirin hê jî hebûna xwe diparêze. Lê piştî ku baraja angu bendava vîlejekê hatiye çêkirin şûn de beşeke mizgeftê dibin avê de maye û beşek wî jî hê jî heye. Lê aliyê ku li vê cihê cî digire dibin avê de yek beşek ji wî dibin avê de ye. Kesên tê vê dirast seyranê dikin angu tên serdana vê derê dikin hemû jî em dikarin bibêjin serdana vê mizgeftê dike ji ber ku mizgefta herî tê zanîn ya navçeya xelfetî ye. Ger hûn hatin hûn ê ji nêze bibînin ku ciheke dîrokî çawa dibin bendavê de maye. Mizgefta kevin a bajar îro li ber ava Feratê disekine û hundirê wê bi qasê 45 santîm dibin avê de ye. Ev mizgeft yek ji mînakên bêhempa yê mîmariya Ermenî û Osmaniyan e. Tê gotin Xadir Ustayê Ermenî mizgeftê li ser navê biratiya Ol û Gelan lê kiriye. Aliyê mizgefta mezin mevî alî anî ser ekranê ve me gotibû hinek jî ji dibin avê de maye dibin ava Feratê de. Niha wî aliyê tîne ser ekranê we hûn dibînin. Piştî ku bendava hatiye çêkirin mizgefteke dîrokî dibin ava Feratê de maye. Mizgefta ku me gotibû destê Ermenan hatiye çêkirin piştî bendavê bi gelek malan angu bi hezara malan re ew jî dibin avê de maye. Em mizgefteke dîrokî ye. Ava Feratê ne tenê vê mizgeftê hemû malan jî girtiyan derê xwe dibin xwe de hîştiyê li vê aliyê jî em karin bibêjin ku hemû mal xanî beden giş dibin avê de maye li vê navçeyê. Ji ber vê yekê jî dibêjin navçeya dibin avê de angu navçeya veşan. Navçe yapacak serma heye li neveki qerse umkan rahat bikerin ji ber ku piştê qerse ji bo me her der germe li vê navçeyê fêkiyeke ye jêr dibêjin kebat ango bergamot tenê li vê de reşîn tê
لی چما لوی دراشینتی راستش امج نزان نجبر اخاوی نزاجبو هوای ویه تن لوی دراشینتی لپاشم جیت گرف وکی لیمون پیکیه کیه وکی لیمون لگه مزنه و زره نه سر داری وند بینن راستش دم کمدی شاش مش بک پیکی که گله مزنه و با تاویج پر مزنه عجیبه هر وها نتنه گله که هی لوی درا گله رشید بیشن بویا مجرا هربستان بویا مجرا فیلمان بویا مجرا پرتوکان جرد بیشن گله رش راستش اوج عجیبه جبر کوتنه لوی درا شینته گر جوه شونده و ببین جه کدن آنگو ببین حرفتی آنو شین بکن لوی درا شین نای تنه لوی شینته او گل و طایبت مندی خوشی جوه درا دگره جرد بیشن گله رش گر اون هاتن و دمسال وقتا یوبه و کانو گله رش ببینن جبر کو وقتا کم هاتن میو گله ندید جبر ندم سالای بو گر آرشیوا یا میبین ام ببینه سر اکرانی ببینن حتی سال 2000 خلفتی خودی دیمنه شین و تایبت بو. بخشین خلفتی یک ول رخچ مافرات راد وستیان جبو اقلیم خویا تایبت دوی هرمه ده گلک ناسبون. جبر کو دارین سیو، لیمون و پرتقالان تنه لوی درا باوی که خوزای مزند بون. د سال 1992 نهانده دولت جبر پروژه خویا گاپه بنداوان چکر و یک جوان بنداوا بیرجیکه بو. باوا کرنا و بنداوه آوا فراته بلندتر بو. و همو باخچه در دوروی کتن بناوه. نتنه باخچه باجار خلفتی بنیوی و گلک گندن در دور بحری به تمامی ده بناوه دمان. ونهاتن خلفتی هروها خلفتی کم ونه بیوی رنگی گلک ببینن لوی درا جبرکو باجاره که دبن آوه ده مایه تماشوان هجا جبوه که جگر ونهاتن وی درا و سردان خلفتی کم کر ونی دیمرن که بیرنگی به هم پا ببینون شاهدی لی بکن شما خلفتی کم دبیجن جبرکو دما بنداوا بیلجیگی هاتی آوا کرن ده سال 1999 نهانده پروژه گاپی کتیو ناف کرن بنداف هاتی آوا کرن نفچجی گلک محله گلک گند بن آویدن مایه و پشتی وجود دیمرن که بیرنگی در کسی هولی هر وها گلک مال و تاخجی هیچ دبن آویده کو اناجه ببینن سر اکرانه و هر وها دیمنه گلک خوش خویادی که لی علیوی د سوژی جهیه جبر کو گلک اس برانین خود دبن آویده هیچتیه لوی ناوچه نافشه خلفتی رهای عنگو خلفتی کم پرکه بیرنگیه جرد بیشم پر اسما عنگو پر بلند افر پشتی کو نافشه دبن بنداوی دمایه هاتیه چکرین جبو تورسا مال بکشنز بارم پر هاتیه چکرین هر دو آلین نافشه به هفه گرید ده افر جبلی بی پرکه دنجایه او جب بیترنویه و بیتر وقت تکنولوژی که دبیشن بیتر جویا هنک نوتره لیا پر هری تیزانین نافشه خلفتی رهای یا هری بالدکشین از بارم افر.
نافچیا خلفتی رحای هم برچی بون و نیورن جه که وساسر بحری و خوارنه که اش خوازن دو خوارنه نافدارن الودرا یک دیویژن گوشت بحشاش انگوش حشاشلی کباب یادنجی مسیح شابوت تبی ناف کرن اف خوارنه اف خوارن دیویژن جبو یهودیان پیروزه مسیح که پیروزه اف یک و تنه بحر چما فراته ده اف مسیحیه جبوی تابت من یاوی هی جبر ویکی گر اونهاتن خلفتی رحای خلفتی کم وند خوازن خوارنه که سر فراتی بخون رونیکن هنک بینا خوب بدن هنک یوی خوارنه برا تام بکن بیامن ورن و معسی تام بکن جبر کو تایبته و تنه چما فراتی ده معسی تگرتن مگو جبو یهودیان خوارنه که پیروزه و جبه سردمی حتی رو جامعه ایرو هجین آبی خود به جوان دگرن دبیجن شاپوت باله گلو تعمای چای و راستی اج نزانم لی خودی ودرا دبیجه اف خوارن دوی تایبت لخلفتی بخوارن گلو نهاتن تام بکن لیا جویرا دبیجن بیلر کنا تماشاوان هیجا ده سال 1900 دیده جالی ارمنان و خوستین ارمنان و جاردن و کناقی انگو و köşkü و قصری حتی چکرن جوی سردمی حتی ایرو هیشهیه نزدیک دو سالان رستوراسیون ev çekirnavi başkırnavi berdam kiriye pişti ve bu turizmi hatiye vekirin daha veki otel keteb karani kesin jder vetin xerfetiye levedere behna xodedin جی رازان جی و خوارن دویدره هیه و کارن ساعتان دویدره جی بکن قصر کی گله کی مزنه گله قدرت جی دگره دبیجی و سردم ده kesin hükümdari de kinango begen ve serdemi دویدره جیانه او جوان مالان یکه ندکارم ببیجن و کی قصران و کی قناعی کدید ناکر خلفتی مگو جبو بهندانی انگو جبو رنوشتان نگیلک جهاتیه وکرن جبو توریسمی جه که خوش evde جبو توریسمی جهاتیه وکرن گلک جه خوارنو و خوارنی آتیه چکرن جوان یک نه لیورنوشتن منظره که خوشیه جبو میوه داره پجران همون دکارن لیوه داره چما فرات تماشا بکن سیرانه که چما فرات بکن و پاش وجه خلفتی کم هیه و دکارن لیوه دارن قهوه اخو بخون و همجی سیرانه خلفتی کم بکن مجی وری پجران و جوهات نا قهوه تام. هجای گوتنی کو خلفتیا کوین حتی سالا بیستمین ناوندا شیخ و آقاین مزن انافچه بو. جبر وسدمی کو مان خلفتیا کوین فرهن و خودی گله تایبتمندین میمارینه. هر مالک خودی خملاندن تایبته و میناکی که بهمپا یا هنرا میماریه. لی همو آواهی جهمان کوره و هاتن لیکرن. کنا به او کوره هاواره.
هر وها مالین خلفتیا کevin به همو خوشکای و زلالبونا خود تاجا سری خلفتیه. مخابن گلک جوان به برماهی دن ادروکی به برندبونا آوا بنداوی ره وندابونه. کوچه تنگ مالی وینه کو بکیور هاتنه چیکد بکیور سپین ام بازار خفیت بحثاوید کلیو کاوید گیجه بریا میلاده او خود بازار که کیونه بازار که گله که دولمنده لی پشت کو چم اگه بنداوی بازار هاتی چیکرن گله اکمال دبن بنداوی دمایه هزار مال دبن بنداوی دمایه مالی کلی به خفیت کن جدی تکره اون دبینن هنک جوان ویران بویه هنک جیب بالزحمتی لسر پیانه بازار خلفتی به من مالی خو گله که نافدارن و گله که تزانین بخواسته که کده که مزن و مالان هاتی چکرین و تایبت که ورین سپی دوان مالان ده هاتی بکنن. خلفتیا کوین استرک میماریا ارمنیه. ام مالین آقایان گشت کویر خلفتی هاتی آوا کرن. بازار خلفتیا کوین به مالین خوین کوری به کوچه خوین لهنی او آوا فرات زلال دیمنه به همپا ده بازار. تایبەتمەندیە کردن ئاخەلفەتیا کێڤن ئەوە کو هەموو مال بەرێ خۆ دەچە مافراتێ ئانگۆ بگوتنە کردن ئاواشین ئافراتێ خۆ ji her malê re nîşan dide. Ev dîsa mînakek ji bo hostatiya mîmariya Ermenî ya wê demê ye. هر وها پشتی بنده واتیه شکرین شونده گلک مال مگو ویران بویه کسی خودی مالی جن نچار مانو که مالی خوب ترکینن و بچین خلفت یانو جبر ویه که دما ول خلفت یا کم گریان کنی ببینیم کو جسدی نوت مال والایه بچک تجاون یعنی هنه کس وگریانه جسدی حیشتی جسدی نوت هیچ مال والانه خودی و مالان بنا گریانه ویدرا جبر وی که مروف نکت که خمگینی جبر کو گله کس وان دراده دجی د وقتی خوده لینا به خودیه کسی که جی تدا جیان جی مروف نزانه بکره دشون. نافچه خلفتی لگل خوزای خو برهم اوان دیروکی جی زده بالا در دور دکشینه. خلفتی هیدی دری خوش ناوند توریزمی را ودیکه. نافچه کو همه خوشکای چمی فراته و خوزای دناوا خود دحوینه جبر کو حتی ها زده خدمت لنها تو بکرن زده بالا توریزمی ندکشان سر خو. ایرو نافچه خلفتی جبر خوزای خو هر روز به هزاران مروین در دوره و در و تینور و نافچه دیگر. نکوچین خلفتی کم گاف بگاف ام دیگرن ام دویجن خلفتی کم چما جبرگو خلفتی کم نوجی هاتی آوا کرن او جورجی دیگره خلفتی کم جه نکل جره لکلکا بنده و فراتیه بشو ام بنده هاتی چکرن شونده باجاره که نو جبوش چینیم وین آفشه لجور هاتی آوا کرن اللي خلفتی کم 3000 کس نزدیک دجی گلک جوان دویجن ترکمنن دوی درا دجین خلفتی جور آکم نوجی ببورن لوی دراج نزدیکی 5000 کستجین گلک جوانجی گش کردن لوی درا هجمار وانجی فرنگی جبر کو ترکمن و کرد لوی باجر به هفدورا دجین لوی دری علیمه چپه بنداف جه دیگره مدویجن بنداف فرات انگو بنداف بیلیجکی کسین تیم به دراس ری دیگرن انگو دک خوازن خلفتیا کم بگرن لسر به ری جه دیگرن و تماشای بنداف فرات دیگرن هر وها گلک کافه گلک رستوران لسر و دری هاتیه چکرن پشتی کو بنده هاتیه آوا کرن شونده و جو توریستان هاتیه وکرن اف ناوچه لوی عالیه جه خوارن و خوارنی جهیه گرم خوازن بین و درام سیرانه که بکن و بنده و فرد تماشا بکن وند کارن لوان جهان جبرین چای که قهوه جدید بکن.
خلفتیه گورد خوازن جنازه ببینن بیامه وکی مد بکشتی بگرن سر و دریج برکو باجاره که دبن آبی دمایه و خوازن جنازه ببینن بکشتی سوار ببین و در که مثل سیرانه که لسر چما فرات و انگو بنده و بلیجی که امیش نه هوا بکن امیل کشتی سوار ببین و جی کو منه دیگه جی کو خویانا که باجاره ونداده امی بین سرکتانه بری تماشاوان هجا گرم یا باجار خلفتیه هر دوام دیگر نه جی ام سر بنداوا بیرجیگه لسر چما فراتینه لخلفتیا کف دما کول سر چما بیرجیگه اون درکتن سیرانی لباج نافچه خلفتیه ونی دمنه که بیرنگی ببینن هر وها اف شکفتا کول پاش مجیه دیگرجی وکی شکفتا کشته بناف کرن دگوری گوته گوتان دویجن قرال ودمه جبو کچاخو نده زلامی کو اوجی حزنا که قرا کچاخو دکه وش شکفته و دمک درش کچاوی دوش شکفته دمینه و نایل کو کچاوی جکسه کو حز دکه بزوجن جبویجی ریک برنگت پجرینه و لگوری روایت آن دویجن قرال کچاخو دکه وش شکفته و ناوی وش شکفته جی و کی شکفته کچمایه جوی سردمی حتی روزامه ایرو دما کورسر بنداوی اون درکتن سیرانه که اونی وش شکفته جی جنیز ببین دما لسر بندوا بلجيجي وندركتن سيراني لخلفتيا كم وني لهمبري روم قلي ديما كيف رنجي ببين روم قلي لالي ديلوكي جي دغرا ليج خلفتيا كم دما وندركتن ري بكشتي كم وني بيجيج كار نزل ببينن لي ونا كار مكفن دريم روم قلي دبيجيج بو كريستيانا جي كتايبته وجي كفيروزا جبر كود بيجن نسخايا انجيلي يكم جا لبي دري هاتيه بلاف كرن و جبو علما خريستيانا جيكه تايبته خونا بي خوش زبارم جبو يكه دغرا مم دبيجن روم قلي يعني جيكو روما افاكريه امريوي گلكه كيفن گلكه مزنه خلفتيا كيفن هيج ناتي افاكرن افدر افابويه وبرا 3000 سالان كس لبدري نسجيبونه ولبدري جيانه جو خود ما كون ندري جريان وني شاهديه بكم كو جيك ويشتنا تشتين كو لبدري جيايه خويا ديكي هروها دما كو جانت وندركتن ري دبي هنا كري بغرن جبواتنا روم خالي جالي خلفتي جي بكشتيك انجا ونكارن بجيجن ويدرا ولبنرن جبلوي ري مقابل نينا لبدري ما جو جبو علما خريستيانان جيك بيروزه نوسایه کمین یا انجیلی دویل وداره هاتیه بلاف کرن و جبو و کجی جه سردانی نها.
Navçeya Rihayê her wiha navçeya kevnem digerin ji ber ku tiştê herî zêde min bîne ser ekranê li vê derecî digire. Dema ku navçeya Rihayê min geriyan xelfetiyê mutaybet geriyan xelfetiya kev. Hûnî dimeneke bibînin ku dilê mirov değişîne. Ev çi ye? Di salên 1999 de li ser bendava li ser çema Firatê bendavekî hatiye çêkirin jî dibêjin bendava Bilêcikê. Dema ku ev bendav hatiye çêkirin. Ji sedî heştê navçe dibin avê demayê temaşevanên hêja. Her tiştî dibin avê demayê. Biranînên kesên ku li wê de dijîn, amûrên kesên ku li wê de dijîn, jiyana kesên ku li wê navçeyê dijîn hemû dibin avê demayê. Mînaka wî jî niha divircî digirin. Mesela binderin li vê derê hemû mal vala ye. Ji ber ku ev gundê belezê dibêjin. Ji wê serdemê heta roja me îro hêj vala ye. Kes li vê derê najû û kes li vê derê bicîhne bûye. Ev minare bi xelfetê re bûye yek. Dema ku mirov divê xelfetê ev minare têşe mirov. Minare dibin avê demeye. Mizgeft, dêr, her tiştî mirov dikare bibêje li vê derê dibin avê de ye. Wekî bajareke veşartên dibêjin ji wê derê pêşxwe. Bajar dibin avê de hêj xuya dike. Xwe ev minare jî mînakê wê yekî ye. Bin minareyê mizgefta wî dibin avê de ye tenê minare derketiye jo û xuya dike. Van di malan de beriya 1999 de gel li vê dera dijî. Malum mirkî wan li vê dera bûn. Lê piştî ku bendav hatiye avakirin, bendaveke ser vê navçeyê hatiye çêkirin şûnde hemû mal wêran bûn. Kes li vê dera dijîn jî bi darê zorê koçber bûn û çûn ciyekê din dijîn mixabin. Lê vê minarê ez barim her tiştî bêşirove radixe berçavan û bi xelfetiya kev re em dikarin bibêjin ev minare yek e û têşe mirov. Ger hûn hatin xelfetiya kev û geriyan hûn ê bi kêşeyê derkevin seyranê û dikarin vê minarê jî nêze bibînin û gel li vê dere çawa jiya jî ji xwe xuya dikin. Bajarê xelfetiyê bi dîrokaya xwe, bi xwezaya xwe û bi ava Firatê bajarê herî aram yê Kurdistanê ye. Em bi kêştiyê li ser Firatê seyrana xwe bi dawî dikin û berê xwe didin bajarekê din.